بینندگان عزیز سلام. با امید خوشروزی و تنصیحاتی شما برنامه نوبتی قطره از علم را پیشنهاد شما میکنیم. بزرگ می نویسد که بهترین کتاب همونی هست که با امید گرفته می شود و بعد از مطالعه آن انسان چیزی را از خود می کند و با امید آنه که از برنامه ما شما هم توانید مواد را برای خود بگیرید یا که مصلحت را برای خود بگیرید. امروز برنامه قطره از علم را پیشنهاد شما میکنیم. مهمان نوبتی ما هستند متخصص ساحه فیزیکا رضا بهرامزاد، همزمان کارمند انستیتوت فیزیکا و تکنیک اکادمی علم‌های جمهوری تاجیکستان. شما را به برنامه خیر مقدم میگم. تشکر باشید. خب موضوعی که با شما صحبت کردنی هستیم حیات غیر زمینی نام دارد و البته این نام برای شنونده تلویزیونی سفینه، بیننده تلویزیونی سفینه یک موضوع غیر مقرری هم به حساب می رود، چون که حیات غیر زمینی گفته ما چیزهایی رو در نظر داریم که شاید هنوز کشف نشده باشند. خب اولا میخوایم پیرامون همین مفهوم چند سخن گویید. برای تعریف دادن حیات غیر زمینی ما باید اول خود حیات را تعریف دهیم که حیات چی است و وابسته به حیات بین عالمان تعریف های خیلی زیاد و گوناگون موجود هستند، ولی متاسفانه هنوز تعریف یگانه‌ای که از طرف همه پذیرفته شده باشد وجود ندارد. و از روی همین تعریفاتی که وجود دارد حیات را چنین شرح دادن ممکن است. طرزی هستی یا اینکه موجودیتی متریه می باشد که در اساس سفیده ها ساخته شده است و در آن مبادله ماده یا اینکه مبادله انرژی صورت گرفته در خود یک اطلاع معین ژنتیکی را دارد و خودش را تولید می نماید، یعنی زیاد می کند. همین طریق موافق همین تعریف حیات این طرزی هستیه می باشد که می تواند از بیرون انرژی گیرد، در داخل آن مبادله ماده صورت گیرد و همان انرژی که از بیرون می گیرد، غذایی که می گیرد برای انکشاف، برای فعالیت خودش، برای زنده ماندن خودش و برای افزایش خودش صرف نماید. این حیات است، تعریف عمومی حیات. اکنون از بس که ما می دانیم که عینها تنها در روی زمین حیات موجود است و ما به واسطه جزئی از همین حیات هستیم، ارگانیسم زنده هستیم، میدانیم که حیات چی است، چگونه جریان میگیرد، چگونه به وجود آمده است، چگونه عملی کرده می شود، یعنی در سطح زمین حیات چگونه جریان میگیرد ما میدانیم. اکنون از زمان قدیم وقتی که انسانیت ستاره ها و سیاره ها را مشاهده میکرد، با چشم میدید، به خود سوال میگذاشت که آیا ما در زمین تنها هستیم یا در سیاره های دیگر، در گوشه های دیگری کائنات مثل ما هم موجودات وجود دارد یا نه؟ و جواب به این سوال در زمان پیش خیلی مشکل بود، زیرا امکانیت های علمی و تکنیکی مشاهده های کیهانی خیلی در سطح پست قرار داشتند و انسان نمیتوانست به این سوال جواب گیرد. اکنون با رشد تکنیک و تکنولوژی کیهانی این سوال مهمتر گردید و انسان به خود به طور دیگر سوال گذاشت که آیا در گوشه های دیگری کیهان حیات وجود داشته میتواند؟ اگر وجود داشته میتواند در کدام شکل وجود داشته میتواند و اگر در کدام شکل وجود دارد در کدام محیط و شرایط زندگی کرده میتواند؟ یعنی که موضوع گذاری اینجا تغییر می‌یابد. آیا انسان در دیگر سیاره بوده میتواند، زندگی کرده میتواند یا نمیتواند؟ این سوال دوم است. یعنی اول ما باید معین نماییم که عموما حیات در یگان سیاره وجود داشته میتواند یا نه، بعداً انسان توبی در همان اقلیم زندگی کردن دارد یا نه. اول ما حیاتی یا اینکه ارگانیسم های سطحی خیلی پست ساده ترین ها، ویروس و باکتری و میکروارگانیسم ها را باید در نظر گیریم. خوب، چی نتیجه شدگی است مثلا وقتی که ما اینقدر عالمان به سیاره های دیگر می روند، از اونجا مثلا تا جایی که من خبر دارم خاک آورده شد و تا هنوز آموخته شد، همین آموزشات چی نتیجه دادن؟ تا چه اندازه به همین آموزش یا که به همین تحقیقات عالمان امروز نزدیک هستند؟ نتیجه ها خیلی زیاد هستند ولی هنوز جوابی یا قیمتی که حیات وجود دارد و ما نشانه های حیات را مشاهده کردیم این جواب هنوز نیست. نتیجه ها چی را نشان دادن؟ اولا جرمی از همه به ما نزدیکترین کیهانیه که ما به واسطه مشاهده کرده میتوانیم این ماهتاب است. یعنی وقتی که عالمان سوال گذاشتند که آیا در ماه امکانیتی به وجود آمدن حیات هست یا نیست، یا اینکه اگر حیات باشد در کدام شکل جریان میگیرد، ولی آموزش ها اول در روی زمین صورت میگیرد. یعنی انسان
محیط‌هایی را می‌آموزد که در آن ارگانیسم زنده وجود داشته می‌تواند یا نه. یعنی که همون محیط رو ساختن در کار که در مثلا سیاره مهتاب باشد. بله، در مهتاب چگونه محیط است؟ وقتی که آن محیط را در زمین می‌سازند، ارگانیسم زنده در آن محیط تاب آورده نمی‌تواند. وقتی که ردیف‌های مصنوعی زمین ماهواره‌ها به ماه سفر نمودند، وقتی که دستگاه‌های کیهانی به سطح ماه فرود آمده تحقیقات گذرانیدند، در حقیقت دیدند که ماه یک جرمی بی حیات است، یعنی در آنجا حیات وجود ندارد. و به سیاره‌های نزدیکترین سیستم آفتابی هم دستگاه‌های کیهانی فرستاده شده بود، از آن جمله به عطارد، زهره، مریخ. و چرا در آنجا حیات وجود ندارد؟ برای به این سوال جواب یافتن یک مفهومی هست، منطقه‌هایی برای حیات موافق. به زبان روسی آن را زون ابیتای مستی میگویند، یعنی جستجوی منطقه‌هایی که برای حیات انسان عموما حیات موافق باشد، یعنی برای ارگانیسم زنده‌ای که در اساس سفیده‌ها ترکیب یافته است موافق باشد. و وقتی که این چیز رو می‌آموزند، معین می‌کنند، خلاصه می‌برند که در سیاره‌هایی که به آفتاب خیلی نزدیک است یا اینکه از آفتاب خیلی دور است، احتمالیت موجودیت حیات خیلی کم است. برای چی؟ مثلا عطارد به آفتاب خیلی نزدیک است و اندازه خورد دارد، اتمسفر هم ندارد. اونجا بسیار گرم است. بسیار گرم است و همون شمال‌های آفتابی که می‌آیند اتمسفر را از بین می‌برند. و در این حالت طبیعی است که حیات به وجود آمده نمی‌تواند. یعنی ما باید معین نماییم که در کدام شرایط حیات به وجود آمده می‌تواند. اگر اجازت باشد من در داستان می‌فهمم. برای آنکه در یگان جرم کیهانی یا یگان سیاره حیات وجود داشته باشد، بعضی عامل‌هایی هستند که آنها عملی گردند. از آن جمله از همه مهم این موجودیت حرارتی معتدل برای به وجود آمدن حیات. این حرارت حدودهایی را در بر میگیرد که اقلاً آب، یخ یا اینکه بوغ نشود، یعنی در حالت مایع وجود داشته باشد. عامل دوم این موجودیت گازهایی که برای ارگانیسم زنده بسیار مهم هستند. از آن جمله این اکسیژن است، این نیتروژن است، گاز کربن است، گازهای الیمنت های دیگری فسفر و دیگر الیمنت هایی که برای حیات ضرور هستند یا اینکه مولکول های ارگانیسم زنده از آنها عبارت هست. عامل دیگر این در مسافه معینی قرار داشتن از آفتاب است که یا اینکه از یگان ستاره دیگر است که نورهای اولترابنفش و ذره های ضریرناک همان آفتاب برای حیات تاثیر منفی نرسانیده باشند. یعنی مسافه معین از ستاره یا اینکه از آفتاب. دیگرش این اندازه خودی همان جرم کیهانی می باشد و قوه جاذبه آن که باید از حد زیاد کم نباشد یا اینکه از حد زیاد بلند نباشد که ارگانیسم زنده تواند در آن محیط انکشاف یابد و زندگی نماید. در اینجا ما قوه جاذبه می نویسیم، یعنی باید تقریبا به اندازه زمین نزدیک باشد، از زمین حدودی تا 2-3 مراتب کلانتر یا اینکه از زمین همین قدر خردتر. اکنون اینها را چگونه معین می نمایند؟ حرارت را وابسته به مسافه از سیاره یا اینکه تا ستاره یا آفتاب معین می نمایند. اگر تصور کنیم که اینجا آفتاب است و ما مسافه را در کیهان شناسی با واسطه واحد استرونومی چین میکنیم، یک واحد استرونومی این مسافه بین زمین و آفتاب است و به 150 میلیون کیلومتر برابر است. و همان حدودی که در اطراف آفتاب باید سیاره جایگیر باشد، این را محیطی برای زمین برای حیات موافق مینامند و تقریبا اگر این مسافه را یک واحد استرونومی گوییم، در همون تسمه که از همین یک واحد استرونومی 0.3 واحد استرونومی نزدیکتر به سیاره یا اینکه 0.3 واحد استرونومی از سیاره دورتر جایگیر باشد. یعنی همین مدار زمین اگر یک چند میلیون کیلومتر به آفتاب نزدیک یا دورتر شود، از این برای حیات تغییرات جدی به وجود نمی آید. همین گونه ما
муайян менамоем ки кадом намуди сайёра дар ҳамин минтақаи барои ҳаёт мувофиқ қарор дорад. ва тадқиқотҳои кайҳонӣ тавассути дастгоҳҳои кайҳонӣ нишон доданд ки дар сайёраи Аторуд Зӯҳро ҳаёт вуҷуд дошта наметавонад, зеро дар сайёраи Зӯҳро фишори атмосферӣ нисбат ба замин 100 маротиба зиёдтар аст ва дар он ҷо газҳои гулхонаӣ ё ин ки газҳои парникӣ мегӯянд хеле зиёд аст ки имконияти ба вуҷуд омадани ҳаёт вуҷуд надорад. сайёраи дигаре ки ба мо наздиктар аст, ин сайёраи Миррих аст ва яке аз нуқтаҳое ки эҳтимолияти зиёдтарини мавҷудияти шароит барои ҳаёт вуҷуд дорад, ин сайёраи Миррих аст. ба сайёраи Миррих дастгоҳҳои хеле зиёд фиристода шуда буданд, равона карда шуда буданд ва натиҷаҳо чунин ҳастанд. Дар ҳоли ҳозир дар сатҳи Миррих яхро ёфтанд, яъне об дар ҳолати яхӣ ва баъзан дар баъзе фаслҳо обро дар ҳолати моеъ ҳам мушоҳида кардан мумкин аст, хусусан дар қутбҳо ва дар ҳамон минтақаҳое ки фаслҳо дигар мешаванд, обро дар ҳолати моеъ мушоҳида карданд. Вале дар он ҷо барои инсон имконияти табиии ҳаёт вуҷуд надорад ва ҷустуҷӯҳо ба самти ситораҳои дигар равона карда шудааст барои ёфтани сайёраҳое ки берун аз низоми офтобӣ қарор доранд. хуб, имконият чӣ гуна аст доир ба намуд сайёраҳое ки берун аз низоми офтобӣ ҳастанд ва ба кадом роҳҳо онҳо омӯхта мешаванд? хуб, барои омӯзиши сайёраҳои беруни низоми офтобӣ якчанд роҳҳо вуҷуд дорад. мушоҳидаҳои заминӣ, яъне тавассути телескопҳои бисёр пуриқтидоре ки дар сатҳи замин қарор доранд, онҳоро меомӯзанд. Онҳоро тавассути лапиши ситораҳо муайян менамоянд. вақте ки як ситора ҳасту дар атрофаш сайёра давр мезанад, зери таъсири қувваи ҷозиба ситора ҳам каме ларзиш мекунад, дар як нуқта чарх намезанад. Инро дар ҳаёти оддӣ дида метавонем. вақте ки як варзишгари гурзандоз гурзро партофтан мехоҳад, худаш ҳам баробари гурз дар як доираи муайян давр мезанад ва ҳамин тавр ҳамон чархиши ситораҳоро муайян намуда омӯхта муайян менамоянд ки дар атрофи ҳамон ситора сайёра вуҷуд дорад ва сайёра дар атрофи он давр мезанад. бо ин роҳ массаи ҳамон сайёраро муайян менамоянд ва бо замин муқоиса мекунанд ки то кадом андоза ба замин наздик аст. роҳи дигар ин тавассути дастгоҳҳои кайҳонӣ, яъне расадхонаҳои кайҳонӣ вуҷуд дорад, аз он ҷумла телескопи машҳури Хаббл ва телескопи дигар бо номи Кеплер. ин ду телескоп ба инсоният барои ҷустуҷӯи сайёраҳои беруни низоми офтобӣ ёрӣ мерасонанд ва онҳо якчанд роҳро истифода мебаранд. аз он ҷумла дастгоҳи Кеплер тағйир ёфтани рӯшноии ситораро мушоҳида карда дар асоси он хулоса мебарорад ки дар атрофи ситора сайёра давр мезанад ё не. масалан, агар мо як манбаи рӯшноии чароғ дошта бошему, аз назди чароғ ягон ҷисми дигар гузарад, албатта ки соя меафканад ва як миқдори рӯшноии ҳамон чароғ кам мешавад. ҳамин тариқ вақте ки сайёра аз пеши ситора мегузарад, як қисми рӯшноии он кам мешавад. дар асоси ҳамин камшавии рӯшноӣ, агар ин даврӣ такрор ёбад, мо хулоса бароварда метавонем ки дар он ҷо сайёра вуҷуд дорад ва муайян карда метавонем ки оё сайёра дар ҳамин муҳити барои ҳаёт мувофиқ қарор дорад ё не. агар дар ҳамин муҳит қарор дошта бошад ва андозааш ба замин мувофиқ бошад, нуқтаи диққати олимон ба он сайёра зиёдтар мешавад, таҳқиқотҳоро зиёдтар анҷом медиҳанд. барои чӣ бояд ки ҳамон андоза ба замин баробар бошад? агар калон бошад чӣ ҳолат рух метиҳад, агар хурд бошад чӣ ҳолат рух метиҳад? агар хурд бошад, сайёра атмосфери худашро нигоҳ дошта наметавонад. дар он ҷо газҳои муайян вуҷуд дошта наметавонанд ва табиист ки бе атмосфера, бе мавҷудияти газҳои муайяне ки ман инҷо навистам, ҳаёт ба вуҷуд омада наметавонад. агар аз ҳад зиёд ҷозибаи сайёра зиёд бошад, зери қувваи ҷозиба фишор зиёд мешавад ва он гоҳ ҳамон атмосфера ҳам ба сайёра, ба сатҳи сайёра менишинад ва он гоҳ дар он ҳолат ҳам имконияти ба вуҷуд омадани ҳаёт ба сифр баробар мегардад.
برای همین در اساس آموزش زمین و حیات در زمین عالمان معین نمودند که حداقل به زمین باید نزدیک باشد. عیناً برابر هم که نباشد، باید به زمین نزدیک. یا خردتر باشه یا کلانتر باشه. بله. خب شما اینجا راه‌های مثلا آموزش سیاره‌های بیرون از نظام آفتابی را نشان دادید. تا امروز یگان نوید تازه هست که طریق همین تکنیکایی که اونجا هست، مثلا شما تلسکوپ ها گفتید به دست اومده است. مثلا در یکی از صحبت ها به من نشان دادن چند رسم را، گفتن که از مریخ گرفته شده است و اونجا حتی معین هم کردن که گویا که در بعضی منطقه‌های همونجا برف ریخته باشد. همینو به حقیقت درستند؟ البته این به حقیقت درست است، فقط برفی که در مریخ میبارد از برفی که در زمین میبارد فرق میکند. ترکیبی کیمیایی برفی که در زمین میبارد این H2O آب است. بله. در سطح مریخ این گازی کربنات به شکل برف کاندنساسیون میشود و در حقیقت در سطح مریخ یخ و آب را یافتن چگونه که من گفتم. این یک خبری بسیار مهم است، یک دستاورد بسیار جدی در راه جستجوی حیات است، زیرا که آب منبع حیات است. بله. البته شکل‌های دیگری حیات هم وجود داشته میتوانند، ولی عادتاً حیاتی که ما تصور میکنیم در اساس آب، یعنی محیط اساسی که برای آن حیات وجود دارد، خود موجودیت آب آن را معین می‌نماید که در آنجا شرایطی در حالت مایع بودن آب وجود دارد و البته که در این شرایط امکانیت هست که حیات هم به وجود آمده باشد. ولی هنوز در مریخ موجودیت حیات تصدیق نشده است و عالمان مخصوص باکتری و ویروس های معین را به سطح مریخ فرستاده‌اند و وقتی مطابق شدن برای تجربه آزمایش که یعنی آنها در آنجا زنده میمانند یا نه. اگر آنجا زنده مانند احتمالیتی در آنجا تشکیل کردنی مخصوص آزمایشگاه هایی که برای آموزش حیات روانه کرده شده است وجود دارد. خب نتیجه های دیگر این یافتن خود همون سیاره های بیرونی نظام آفتابی یک دستاوردی بزرگ است، زیرا که اولین چنین سیاره تقریبا 20-25 سال پیش همگی کشف شده بود و در این مدت الکی زیاده از 3000 سیاره که رسما تصدیق شده است که آنها سیاره بیرونی نظام آفتابی موجود هستند. به جز این حدودی 5000 سیاره دیگر مشاهده شده است و آنها تنها با یک راه مشاهده شدند. برای تصدیق شدن آنها همچون سیاره باید با چند نمودی مشاهده ها تصدیق کنند که آنها در حقیقت سیاره هستند. و نتیجه دیگر این یافتنی یا اینکه مشاهده ماده های ارگانیکی در ترکیبی جرم های کیهانی هستند. مثلا گلیسین را یافتند که این ماده ارگانیکی است. این یک امید میبخشد برای موجود بودن شکل های ساده ترین حیات. بهترین. خب اقلا معین نشده است که شاید یگان روزگار چندین میلیون سال پیش از حیات در روی زمین آنجا زندگی بود یا که آنجا یگان حیات بود؟ یگان نشانه مثلا کوهپاره هست، یگان جنگل است، یگان چیز دیگری که کدام یگان در یگان دوره شاید آنجا باشه؟ متاسفانه اثبات به واسطه موجودیت حیات هنوز به دست نآمده است، ولی وقتی که یگان عقیده های علمی از بخش یگان انستیتوت موجود است، همین چی بود؟ عقیده های علمی هستند، چخیلی که گفتید یگان انشاءات، یگان نشانه. وقتی که اول مریخ را مشاهده میکردند در آنجا همون کانال ها، جوی ها خشک شده را دیدند که گویا زمان آنجا آب جاری بوده است. در حقیقت شاید زمانی در آنجا شرایطی موجودیت آبی مایع وجود داشت، آبی جاری بود، ولی این چیز در حالت طبیعی است، منبع انسانی یا حیاتی ندارد. و نشانه های دیگر این در ردیفان طبیعی سیاره های دیگری سیستمی آفتابی از آن جمله زحل و مشتری است. در سطحی ردیفان طبیعی مشتری مخصوص جوی‌های را مشاهده نمودند که در نتیجه ترقیش یخ به وجود آمده است. یعنی سطح آن ردیفان طبیعی مشتری از یخ عبارت است. وقتی که به سیاره نزدیک می شود، زیر تاثیر قوی جاذبه سیاره آن فشرده شده یخ می کفد. بعد از آن که یخ می شکند، از زیر آن آبی مایع بیرون می براید و آن آبی مایع بیرون می براید، یخ می کند و یک جویه ها معین کرده می شوند، به وجود می آیند. آنها را ما آموخته معین کرده می توانیم که غوثی همان یخی
قبط بالایی ردیفون چند کیلومتر رو تشکیل می‌دهد. و چیز دیگری که وابسته به حیات وجود دارد، ما نه تنها در ساحه بینش یا اینکه نورهای اولترابنفش و رنگینی حیات رو جستجو میکنیم، بلکه در ساحه رادیو موج ها نیست. اگر در یگان منطقه کیهان، یگان گوشه دوری کیهان تمدنی به وجود آمده باشد که در سطح امروزی انسانیت باشد و آنها موجهای رادیویی حاصل نمایند و فرستانند، ما البته آنها رو به قید گرفته میتوانیم، مشاهده کرده میتوانیم. ولی اینجا یک مشکلی دیگر است. مشکل آن است که مسافه ها خیلی زیاد هستند و احتمال می رود که اگر باشد هم آنها چنان در یک مسافه قرار دارند که موج آنها فرستاده هنوز به ما نرسیده است و شاید بعد از میلیون ها سال رسد، یا اینکه هزارها سال پیش موج آنها آمده رسیده بود و ما امکانیتی مشاهده آنها را نداشتیم. برای همین این مسئله بسیار مرکب و دشوار است از سبب دور بودن مسافه ها و سرعت روشنایی زیاد نبودن. اگر ما می توانستیم که به یک بارگی موج را فرستاده توانیم و آن با یک سرعت معین پهن نمی شد و به طور یک باره می رسید، اطلاعی ما دیگرگونه می بود. و آن موجهایی که ما فرستاده ایم، تصور کنیم که اگر در همین 80-90 سال آخر انسان به ساختن دستگاه‌های رادیویی و تلویزیونی دست یافت و موج‌های تلویزیونی و رادیویی که ما می‌فرستانیم به کیهان هم روانه می‌شوند، آنها همگی تا مسافه 80 یا 90 سال روشنایی رفتند و خلاص. اگر در منطقه‌های دیگر تمدنی غیر زمینی باشد و موج‌های ما را قبول کنند هم، آنها بعد از هزارها یا میلیون‌ها سال بعد موج‌ها را قبول میکنند. وقتی که قبول میکنند و جواب میفرستند، باز همین قدر وقتی دیگر ضرور است. یعنی که با این نشانداد رسیدن چندین هزار ساله در کار است و شاید چند پشت دیگری آدمیت باید حیات بسر ببرد تا شاهد آن گردد که از یگان سیاره دیگر به او یگان نوید آورده شود یا که رسیده باشد. یک حالت دیگر هم هست، شاید حیات وجود داشته باشد و حیات عادی، ساده و پریمیتیوی و آنها امکانیت قبول موج را ندارند و امکانیت فرستادن موج را هم ندارند و ما از آنها باخبر شده نمیتوانیم. چگونه که 200-300 سال پیش انسان امکانیت قبول موجهای کیهانی را نداشت و آنها دستگاهی نداشتند برای قبول اطلاعات، شاید موجودات دیگر سیاره ها هم همین خیلی باشند اگر وجود داشته باشند. یا آنها به سطح ترقی کردن انکشاف یافتند که ما امکانیت قبول دستگاه های موج فرستاننده آنها را نداریم. آنها در یگان گوییم سیویلیزاسیون خیلی تمدن خیلی بلند قرار دارند. ما هنوز به سطح آنها نرسیدیم و امکانیت قبول اطلاع آنها را نداریم. خب یعنی که تو امروز معلوم نشده است که در یگان جا حیات بود و یا که حیات هست. همین گونه. بله، معلوم نشده است. تنها به آن روانه کرده شده است که در کدام گوشه ها، در کدام نقطه ها احتمالیتی زنده ماندن حیات وجود دارد، یعنی تشکل یافتن حیات وجود دارد. خب اگر حیات غیر زمینی موجود باشد، چه خطر داشته میتواند به حیات روی زمینی؟ خب بسیار سوال جالب است. این سوال از کجا سرچشمه میگیرد؟ از همان فیلم های فانتاستیکی که کشورهای غربی تهیه میکنند. باور بکنید بعضی وقتی که این فیلم ها رو میسازند و بعد از چند سال میبینی که همون حالت در روی زمین رخ میدهد، تو هنوز باور هم حاصل میکنی که همین مثلا افسانه ها عملی میشوند. بله، و در آنجا این فیلم ها فانتاستیکی هستند، در آنجا تخیل انسان نقش بازی میکند و اگر آنها باشند هم تصور کنیم که در یگان گوشه کیهان تمدن غیر زمینی وجود دارد. چگونه ای که گفتم مسافه ها بسیار زیاد است، میلیاردها کیلومتر، و آنها اگر کوشش کنند حرکت کنند که به سوی سیاره ما بیایند، با دستگاه های کیهانی که صورت بسیار خرد دارند حرکت میکنند. تصور کنیم که دستگاه های از همه زود حرکتی ما در کیهان حدود 17 کیلومتر در یک ثانیه حرکت میکنند. روشنایی باشد در یک ثانیه 300,000 کیلومتر. تصور کنیم که ستاره از همه نزدیکترین ما در مسافه 4.3 سال روشنایی قرار دارد و اگر ما موجی تلفنی فرستانیم
ба онҷо дар давоми 4-3 сол рафта мерасад ва онҳо вақте ки ҷавоб медиҳанд боз 4-3 соли дигар лозим аст ки то биёяд ба мо. ин тавассути сурати аз ҳама баландтарине ки дар табиат вуҷуд дорад. агар тасаввур кунем ки онҳо дастгоҳи кайҳонӣ парвозкунанда дошта бошанд, ин муддати вақт миллионҳо солро дар бар мегирад ё ин ки ҳазорҳо солро дар бар мегирад ки аз ситораи ба мо наздиктарин ба замин сафар кунад. акнун ҳаёт ки дар он ҷо ҳанӯз вуҷуд надорад, мо мушоҳида карда истодаем, олимон тавассути дастгоҳҳои гуногун таҳқиқот анҷом дода истоданд ва эҳтимолияти мавҷудияти ҳаёт дар масофаҳое ки чанд сад соли рӯшноӣ аз мо дуртар қарор дорад. масалан охирон сайёрае ки дастгоҳи Кеплер кашф карду дар сатҳи он ҳарорат 22 градуси Селсий аст, яъне ба ҳарорати замин хеле наздик аст. ва дар он ҷо эҳтимолияти шароити хуби ба вуҷуд омадани ҳаёт вуҷуд дорад. дар масофаи 600 соли рӯшноӣ қарор дорад. вақте ки мавҷи электромагнитӣ 600 сол меояд, дастгоҳҳои парвозкунанда миллионҳо сол зарур аст ки аз он масофа биёянд. барои ҳамин ман фикр намекунам ки онҳо хатар дошта бошанд ва шояд мавҷуд бошад ҳам онҳо дар сатҳи аз сайёраи худашон парвоз кардан нарасида бошанд. дар ин ҳолат тамоман хатар вуҷуд надорад. ва агар хатар ҳам вуҷуд дошта бошад, гумон мекунам ки чанд миллион сол вақт дар кор аст ки масалан он хатар то ба сайёраи мо омада расад ва бо шукронаи он ки дар як фазои хеле солим, як сайёраи зебо ба сар мебарем. албатта олами кайҳон қисмҳои ногуфтанӣ дорад ва доир ба кайҳон суҳбат кардан шояд соатҳои хеле зиёд дар кор шавад ва мо дар як суҳбати хурд наметавонем ҳамаи он паҳлӯҳоро дар бар гирифта бошем ва умед мекунем ки дар суҳбатҳои дигар метавонем дар бахшҳои дигари ин мавзӯъ суҳбат карда бошем. барои оне ки вақт ёфта барои суҳбат ба студияи мо омадед ва як суҳбати хеле ҷолиб барои бинандаи мо пешниҳод кардед, аз шумо миннатдор ҳастем. бинандагони азиз, хотиррасон мекунем ки дар суҳбати мо буданд Ризо Баҳромзод, мутахассиси соҳаи физика, ҳамзамон корманди Институти физика ва техникаи Академияи Миллии Илмҳои Ҷумҳурии Тоҷикистон. хуб, мо суҳбат доштем пиромони ҳаёти ғайризаминӣ ки то имрӯз масалан аниқ муайян карда нашудааст. то суҳбати дигар шод бемонед.